واتر کنگ لوٹا وتی جندے تہا واتر کنگ گرانن بلے من مرچی واتر با کہ دیرن چاوتا گستا کجا باریں چکرانا چو مثلے کانگڑو واتے میاراں مدت گستگ بریچا آزمانا شم بریچا گل زمین کم مندیر انت دلوتی لبانی آتراپا چکر انتگ بری رنگانی بازارا بری جنگانی ساحیلا بری پا ڈیروے پلکام بری پا مسکین باتیلا منی بلبل منی شانتل زہیر وارند منی سسی منی سمی منی بانل زہیر وارند منی شانتو منی سیسو منی بلبل زہیر وارند تمام رنگ و بو پرسی تمام پل زہیر وارند یہ بولان ترانگیں عمر کجام آہدا بچکا سام کہ گرانن چو منی اپارے پارسنگا ہمک پیما ہمک رنگا وتی جندے تہا واتر کنگ لوٹا سرات مستقیمہ سر کنگ لوٹا مندیرن چا وتا گستا مندیرن چا وتا دھورا کجا باریں چکرانا پدا واتر کنگ لوٹا پدا واتر کنگ لوٹا